فدريشن كعسو اغري زوبا ماكل قصيل نيرو استرغبا وصيتو يسحب قطمات قوس اغري شامبيونو زوبا ماكل زحلف قدام سنبت اب ستاديوم اسمرا كاب فرق معالتات حيزو بسلسته وردرات قصيلو نيرو بقدام مستخدم يمدب لزخنا غانتات زغبرو صوتا فلام قطن فرق معالت زتخايده غرايف مسترافولو يوم ترافولو المعرفتي عم بلتاش عاي دقيق بمقد ساميل تخسته بزمزغبتاشتو حد بادن عرفت مري حوصيا دحر عرفتي ابز قصل صوتا كافتنا حليفو زتمزغبشته نبرن بز مسرت ترافولو حد بادو تعاويتا وصيا ترافولو ناي سلسته صوتا تزكايدتو اب سلسته قطمات بمعوات 9 نطبا كيبا ساعات كلته زغطما مربسيت مسعداغ حموسين اب منغوزن كلت كلبات حيال توددرنت تنصباريقوم مربسيت كاب دانيال محرن شام برهانون اب 14:37 دقيقه بزمزغبتن الشتوتاتيا كلت باد مرحن عرفتو وصيا دحر عرفتي اب زقصل صوتا مربسيت مرحنتا لمدلدال زرأيتو صعري كلت الشتوتات كاب دانيال محري اب 14:37 دقيقه بزمزغبن نغانتو 4 بادو مرحنت كتحزان كلهم نغزا رسو دما 3 شتوتات مزغاب هاتريك سريحوم داغ حمس دما كاب سيمون دبساين اب 78 دقيقه شتو كتركب كلام تصاوتي مربسيت سايمون يوهانس اب 82 دقيقه نغزا بلاتو بزمزغباشتو صوتا بمرحنت مربسيت 4 بغلطه تفصيمو مربسيت بحافشا شو سنتبي اواهي لالام اب سالسي صوتا زترخبا غزبانا مسججر نبرام غزبانا 6 سنه بحزيا مسججرت تصاويتا ججرت غنا سناف كوينا يصنحاتان قل معرفتي سراك برهان بزمزغباشتو دما حد بارن عرفت امرحن دحر عرفتي اب زقصل صوتاون حيال تولدرنت من رايو ججرت اب 78 دقيقه كابسيم امانيل زرخبتا شتو كلت بادو مرحنت حزام صوتا بز استغلص كزازم تصبيت እና ተገብረሎም غزبانا تسفاخي قرص بمصواتهم اب 85 كابروبيل بينم اب 9 دقيقه دما كابيل جبرزغي بزمزغبون شتوتات مسججرت كلت بخلت بمعراي اغرام صوتا انصباريقوم غزبانا دما كاب سعر تناغيفا كلتين كلبا دما نطب تمقيلن وصين اذا خمزين كلهم تمال سنبت مدبه اب زغبرو قطما دما قدابيت صوتا دندن مسال تحرير زغبرو تويم دندن دحر عرفتي كاب وقيانس فساهي يول زكرس كيبرون يارد ناتنيل يوسف اب 51 61 7 دقائق بزمزغبون شتات 4 بادو بمرحن دندن صوتا تزازيمو بز مسرت كلتين كلبات دندن 4 نطبي كتركب كلام آل تحرير دما بحافشا مالتي حنت نطبي اكيبا زلا كلبيا قصيلن ساعات كلته زتغاطما اخريا مس 4 سمراين ازناي زن كلته كلبات صوتا بزشتو تزازيمو ابز حساب حجي تخيد زلو صوتا دما اخريا 3 نطبي 4 سمرا 4 نطبي او هيلن يركبا اب مودا تاسالسيت صوتا باشاول مسمايت من ترخيبن قدما ابره بزيشتو بادو بارن عرفت عمرحن دحر عرفتي اب زقصل صوتا بزيشتو كزازم تثبيت ان تغبرلهم مايت مناي اب 88 دقيقه كاب سمون حاغوس بزرخبتا شتو حد بادو نصوتا بمرحنتا كتزازمو كيلام بز مسرت ناي 3 صوتا 4 سمرا 1 نطبي اباشاول 5 نطبي او هيلن يركبا از قطمات نص قدام ججرت مسمربسيت غدايف مسعداغ حموس غزباندا مسترافولو بزكايل صوتا صليوم بزيكاز سنبت اخرام تصرات مايت ملاي مسدندن اباشاول مسال تحرك تصاوتا مخانن حزباوي تركبات فدريشن كوعس اغري زوبا ماكل تبرهان ولد ارغاي اب صحفا انصيرام ناب قداماي زينانا مسنسغن حدا سومن مملاتا ككاد زغني مرچا حدثا كايتا هاغرون فدريشن سبورت هيرتا تزازيمو كاب 19 تحسس 2022 جميرو بكوميشن بهالن سبورت نيرترات وليبو ناي سراح غزيوم نزكلو اكايرتي اكلات هاغراوين فدريشن سبورت نيرترا نمتكا اكايد زقني مرچاتات فصمت اكلات 12 هاغراوين فدريشن سبورت تزازيمو ابتي دمصنا نعبت سبورتنا بزبل تيما زتخايد مرچا حدثتي اكايرتي ابالات اب ناي قدام 24 تحسس 2022 زازام عدت سرحن مرچا اكايرتي هاغراو فدريشن ياتاو سبورت نيرتران مسراتي غوباي هاغراو فدريشن قدم اجمال
መደባት ኣካይዱ ፈለማ ኣብቲ ቴክኒካዊ ፋይናንሳውን ስራሓት ምጽላቕ ንድፊ ቅዋምን ሃገራዊ ፌደሬሽን ያታው ስፖርት ኤርትራ ሲዕቡ ዝተኻይለ ምርጫ ሓደስቲ ኣካይድቲ ኣቶ ብርሃነ ተኸስተ ፕሬዚደንት ኣቶ ሃብተ ስላሴ ክብራ ምክትል ፕሬዚደንት መምህር የማነ ብኽሮጽን ዋና ጸሓፊ መምህር በረኸት ተኽለ ገርግሽ ፋይናንስ መምህር ዕቑባስ መብራህቱ ቴክኒክ ኣቶ ሙሴ ፍሳሐ ዳንነት ኣቶ ዮሐንስ ተኽላይ ውድድርን ስነ ስርዓትን ወይዘሮ ሳራ ብኹራይ ምክትታል ደቂ ኣንስትዮ ኣቶ ኣምለሶም ዮሐንስ ህዝባዊ ርክባት ኮይኖም ተመሪጾም ብዘይካዚ ኣብቲ መዛዘም ዕለት ወከልቲ ዞባታት ዝተሳተፉሉ መስራቲ ጉባኤ ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ኣግማል ኤርትራ እውን ተኻይዱ ኣብ መኽፈት ናይቲ መስራቲ ጉባኤ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመረ ተኽለ ገመል ሕላገት ህፃዋርነትን ጽንዓት ህዝቢ ኤርትራ ብምዃን ኣብ ታሪክ ገድሊ ንናጽነት ዕዙዝ ኣበርክቶ ምግባሩ ብምግላጽ እቲ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ኣካል ምምዕራግ ሃገራዊ ያታውን ስፖርታውን ጽምብላት ኮይኑ ከገልግል ዝጸንሐ ንጥፈታቱ ከምቶም ካልኦት ዓውድታት ኣካል ሃገራዊ ውድድራት ስፖርት ንምግባሩ ብኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ብዝተፈላለየ ውዳቤታት ክካየድ ብዝጸንሐ ጻዕርታት ናብ ደረጃ ሃገራዊ ፌደሬሽን ክዓቢ ምኻሉ ንኹሎም ተሳተፍቲ የውሃኑ ገሊጹ እቲ ሃገራዊ ፌደሬሽን ዝምራሓሉ ንድፊ ቅዋም ተጋባእቲ ቀሪቡ ድሕሪ ምጽላቑ ኣብ ዝተኻየደ ምርጫ ኣካይድቲ ኣባላት ድማ ኣቶ ሳልሕ አቡበከር ፕሬዚደንት ኣቶ ሙሳ ኢብራሂም ምክትል ፕሬዚደንት ኣቶ ከማል ሐሰን ዋና ጸሓፊ ኣቶ ዓብደላ እድሪስ ፋይናንስ ኣቶ መሐመድ አብዙሄር ቴክኒክ ኣቶ ሐመድ መሐመድ ውድድርን ስነ ስርዓትን ኣቶ ክፍለዝግስ ስእላይ ዳንነት ኣቶ መሐመድ አልአሚን ሸንገብ ህዝባዊ ርክባት ከምኡውን ኣቶ ኤልያስ ምናሴ ሓኪም እንስሳ ኮይኖም ነቲ ፌደሬሽን ንዝመጽእ 4 ዓመት ከገልግሉ ተመሪጾም ኣቀዲሙ ዝተኻየደ ናይ 10 ሃገራውያን ማሕበራት ስፖርት ምርጫታት ሓደስቲ ኣካይድቲ ኣካላት ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ ኣምባሳደር ዘመረ ተኽለ እቶም ናይ መሪሕነቱ ብዝመጹ ኣባላት ኣብ ዝነጥፍሉ ማሕበራዊ ስፖርት ምቹእ ናይ ስራሕ ባይታን ሃዋህውን ብምፍጣር ንዕቤትን ምዕባለን እተን ዓውድታት ስፖርት ሓላፍነታዊ ተርኦም ክጻወቱ ምልባው ዝዝከር እዩ ዝተመርጹ ሓደስትን ነባራትን ኣባላት ፈጻሚት ኣካል ብወገኖም ንኣድማዓነት እቲ ዝተመርጹሉ ዓውድታት ስፖርት ብምሉእ ዓቕሞም ከም ዝሰርሑ ብቓለ ማሕላ ድልውነቶም ኣረጋጊጾም ስፖርታዊ ውድድራት ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ዞባ ማእከል ዝሓለፈ ሰንበት ቀፂሉ ነይሩ ዝበፅሓና ዜና ብኸምዚ ስዕብ ክቐርብ እዩ بجنفر منستر تمرتي زوبا ماكل زتسرع قطمات كلا درجة أبيات التمرتي بصوتات كؤس سجري مربب كؤس سكيعت بخلتي صوتا عب ميداتات كلا درجة كعب حري باركا دندن حالين كتسيلون يروم أبصوتا كؤس سجري كلا درجة دك أنستيو أبزتر خبوز الدماء على خريستيان ندندن حدا بادوم حرنة انبهار حموش تبادو أسمر حفشا ونرأس عدي سلست بادو كرت عان كلوام سماعتات مسدن بسبل دماء بادو بارو تفلالين أبتمسال وردر كؤس سجري دك إتبعتيو ديا ندندن 4 بحدم حرنة انبهار سلست بغلتم أسمر حفشاوي نرأس عدي كرت بحدم حالاي نماي نفحي كرت بادو كسعران كلوام سماعتات ندن بسنبلك إحبحارين إساقت والدمدن بتمسال وزيت حدا بادو رتعنان ኣብ ውድድር ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ቀይሕ ባሕሪ ደንደን ጻዕዳ ክርስቲያን ኢሳቅ ተወልደ መድህን ደንበ ሰንበል ንሰማዕታት ማይ ነፍሒ ንሰሓርቲ ብትመሳል ውፅኢት ክልተ ባዶ ኣሰኒፈነን ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ድማ ቀይሕ ባሕሪ ኢሳቅ ተወልደ መድህን ደንደን ኒድያ ደንበ ሰንበል ንሰማዕታት ማይ ነፍሒ ንሰሓርቲ ብትመሳል ውፅኢት ክልተ ባዶ ክስዕረን ከልዋ ጻዕዳ ክርስቲያን ድማ ንደቂ ሰብ ክልተ ባሕደ ረቲዓታ ኣብ ኩዕሶ ሰኪዔት ደቂ ኣንስትዮ ቀይሕ ባሕሪ ኢሳቅ ተወልደ መድህን 22 ብ14 ደንደን ንልምዓት 20 ብ16 ሰማዕታት ድማ دنبا سنبل 31 ب14 كسنفن كيلن ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ድማ ቀይሕ ባሕሪ ንኢሳቅ ተወልደ መድህን 38 ብ32 ልምዓት ንደንደን 52 ብ27 ሓላይ ንኢብራሂም ሱልጣን 27 ብ23 ሰማዕታት ንደንበ ሰንበል 36 ብ14 ከም ሰዓረን ካብ ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል መምህር ብርሃነ ገብረ እግዚአብሔር ኣብ ጽሑፉ ኣነጺሮም ኣብ ከተማ ተሰነይ ክካየድ ዝቐነየ ውድድር ሻምፒዮን 2022 ናይ ብሽክለታ ተዛዚሙሎ ካብቲ ከተማ ዝበፅሓና ዜና ይስዕብ
أبنو زوات السنة بمغنى شامبيون وددر بشكلة 2022 عامة مهرت نشدش السنة بتي أب حدا درجة شدش ديفيجنا زساتف بعلى عس الشومونته تحساس كلتيشن 2022 أما حدا نو زوات السنة كالوت حالة تجنافرنا أفكار سبورت نابس رغبلو بوعوع منفس تزازيمو إذن شدش السنة بتزغط وددر تقدمتي كاب رابع ديفيجن قداماي ميكائيل أبيد بساس 4 نتوي كالاي يويل داويت ب 20 نتوي سالساي موسي هايله ب 19 نتوي عوتات كوينو نو وددرو فتصيمهم تقدم سالساي ديفيجن قداماي سروم سومون ب 26 نتوي كالاي سروم شويت ب 23 نتوي سالساي عبد الرحمن محمد ب 21 نتوي كوينو نو وددروم زفصمو كونو قصيلو استخايده نتعذبت دما ازيو مساط كوينو زغربه كالاي ديفيجن تقدمتي زكايرو وددري እዚ ጾወታ ጀሚሩ ክሳዕ ዝዛዘም ተቀዳደምቲ ብሓደ ዓይነት ስካውቶኦም ክሳብ ፍጻመ በፂሖም ኣብ መወዳእታ ድማ ተቀዳዳማይ ወሊድ ሳልሕ ብ40 ነጥቢ ቀዳማይ ናትናኤል ዮሃንስ ብ26 ነጥቢ ካልኣይ ኣማን ቶምቦሳ ብ21 ነጥቢ ሳልሳይ ብምዃን ድማ ንጾወቶም ዛዚሞም ኣለዉ ካብ ተቀዳደምቲ ቀዳማይ ዲቪዥን ዳይኮርሶ ፍትሓዊ ዮሃንስ ብ31 ነጥቢ ቀዳማይ ዮሃንስ ተኸሰብ ብ21 ነጥቢ ካልኣይ ያፌት መብራቱ ብ14 ነጥቢ ሳልሳይ ብምዃን ውድድሮም ዝፈጸሙ ክኾኑ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብመንጎ ክልተ ደረጃታት ዝርከባ ተወዳደርቲ ማለት ናይ ዳይኮርሶን ማውንቴን ባይክን ዘካይዶ ውድድር ዝስዕ ውፅኢት ተረኺቡሎም ካብ ዳይኮርሶ ተቀዳደምቲ ሳብሪን ሱሌማን ብ42 ነጥቢ ቀዳመይቲ ቅሳነት ገብረ ዮሃንስ ብ26 ነጥቢ ካልኣይቲ ዮሃና ዛይድ ብ8 ነጥቢ ሳልሰይቲ ኮይነን ንጾወተን ዛዚመን ካብ ተወዳደርቲ ማውንቴን ባይክ ደቂ ኣንስትዮ ፈሪሕ ዓብደላ ዓሊ ብ42 ነጥቢ ቀዳመይቲ ትምኒት ዓንደ ብርሃን ብ27 ነጥቢ ካልኣይቲ ዳናይት ሚካኤል ብ26 ነጥቢ ሳልሰይቲ ብምዃን ንውድድረን ፈጺመን ኣለዋ ኣብ መወዳእታ ትኽካየድ ዝቐነየ ውድድራት ንዕውታት ካብ ኢድ ኣመሓዳር ንኡ ዞባ ተሰኔን ካልኦት ሓለፍቲ ጨናፍርን ኣብ ዝተረኸብሉ ናይ ዋንጫን ገንዘባዊ ሽልማትን ተቐቢሎም فدرشن بايتا تنس زوبا ماكل ودد زواريت وانچا عامة 2022 اب مونغو كلابات بيت گرگشن دنبه سنبلن كاكايد جميرلو استرغبو تصيتو يسعب بز مسرت بعلت 25 تحساس 2022 اب استقبره مخفتي وددر زوارت وانچا زوبا ماكل عام 2022 اب كلب بيت گرگش اب نايت حتى 10 عامت دق انسيو بيتانيا موسي بيت گرگش مس سالم فريم دنبه سنبل تصايتا 15 بحد 15 بخلت بزغنو صيت كتعوت كان ان موسي كاب بيت گرگش مس مونيكا فرانكو كاب دنبه سنبل تصايتا دما 15 ببادو 15 بخلت بزغنو صيت عاوتام ኣብ ናይ ትሕቲ 12 ዓመት ደቂ ተባዕትዮ ኬብሮን ተሸመ ካብ ቤት ግርግሽ ምስ ፍሮ ወንጌል ሙሴ ካብ ደንበ ሰንበል ተጻይቱ 7 ባዶ ክዕወት እንከሎ ኣብ ደንበ ሰንበል ካብ ዝተኻየደ ውድድር ድማ ሰናይ ላዛር ካብ ቤት ግርግሽ ምስ ሳሙኤል አስሞሮም ካብ ደንበ ሰንበል ተጻይቶም ሳሙኤል 15 ብ11 15 ብ8 ዝغነ ውጽኢት ተዓዊቱ ቅዱስ ሰሎሞን ካብ ቤት ግርግሽ ምስ ዮአስ መሐሪ ካብ ደንበ ሰንበል ተጻይቶም ድማ ቅዱስ 15 ብ11 15 ብ12 ዝغነ ውጽኢት ተዓዊቱሎም
ኣብ ትሕቲ 16 ዓመት ደቂ ኣንስትዮ ኣቢቲ ገብራይ ካብ ቤት ገርግሽ ምስ ሳሮን ሉል ደንበስ ሰንበል ተጻይታ ሳሮን ሉል ድማ 6-4 6-4 ዝኾነ ውጽኢት ክትዕወት ኣብ ናይ ትሕቲ 18 ዓመት ደቂ ተባዕትዮ ድማ ሩፋኤል ፍጹም ካብ ቤት ገርግሽ ምስ ሜሮን ደበሳይ ደንበስ ሰንበል ተጻይቱ ሜሮን ደበሳይ ድማ 6-1 ከምኡ ድማ 6-2 ዝኾነ ውጽኢት ተዓዊቱ ዕውታት ድማ ናብ ዝቕጽል ናይ ፍርቂ ፍጻመ ጸወታ ሓሊፎም ኣለዉ እዚ ውድድር እዚ ንኣስታት ሓደ ወርሒ ክቕጽል ምዃኑ ካብ ፌደሬሽን ባይታ ቴኒስ ዞባ ማእከል ዝተረኸበ ሓበሬታ የመልክት ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ሶም ዝተዳለዉ ሰሙናዊ ፍጻመታት ስፖርት ኣብዚ ፍጸም ስለምክቻልኩም ኣዝየ መስክን ምስ ተረፉ መረባት ኤር